ماۋۇنىڭغا نېمە دەپ ئىسىم قويىدىغاننى بىلالمىدىم. بالامنىڭ ئامراقلىقى بۇنىڭغا. تالالادى ئەپىرىۋەرمىڭىزلەر بالىلىرىڭىزلارغا. ئۆيدە مۇنداق قىلىپ بەرسىڭىزلەر ھەم پاكىز، ھەم ئىشەنچلىك، ھەم سىرتتا ئالىدىغانلاردىنمۇ نەچچە تەملىك. قىلىش ئۇسۇلىمۇ يامان ئاسان. ئەمدى بۇنى قىلالمىدىم دېسىڭىزلەر، قولۇمنى كېسىپلا ئەۋەتىپ بېرىمەن ئۆيىڭىزلەرگە. بۇنىڭغا مۇنداق قىلتىرىقى يوق بېلىق ئىشلىتىمىز. لۇڭلىيۈ بولسۇن بولىدۇ، باشايۈ بولسۇن بولىدۇ. مۇشۇنداق كىچىك-كىچىك قىلىپ تورىۋالىمىز ئاۋۋال. ئانىڭدىن كېيىن پىڭمۇغا چىقىرىپ قويغان ماتېرىياللار بىلەن تەملەندۈرىمىز. دورا-دەرمانلارنى سالىمىز ئەمەسمۇ، شۇنىڭغا بالىلارنى ئىسسىق ئەشكەتمىكى دەپ سۈيزىدى بىز ئەسا قويىمەن. سۈيزىنىڭ ئومۇمىي ئاتىلىشى نېمىدۇ؟ يېزىپ قويۇڭىزلارچۇ پىڭلۈنچۈگە، باشقا يەرلىكلەر بىلمەيدىغۇ دەيمەن. ماۋۇ ميەنباۋتاڭدى بىر چىن تەييارلىۋالىمىز. بېلىقنى 20 مىنۇت يەنجى قىلىۋالغاندىن كېيىن ئۈستىگە تۇخۇمدى بىرنى چاقىمىز. تەكشى ئېلىشتۇرۇپ تەييار قىلىۋالىمىز. ئۇنىڭدىن كېيىن ماينى قىزىتىپ قويۇپ تۇرۇپ، ماي قىزىغىچە ھەممە بېلىقنى بىر-بىر ميەنباۋتاڭدى ئۆتكۈزۈپ تەييار قىلىۋالغاچ تۇرىمىز. بۇنى تەييار قىلىۋالغۇچە مېيىمىزمۇ قىزىپتۇ. ئەمدى مايغا بىردى-بىردى سالساقلا بولىدۇ. كۆرۈپ ئۆگىنىۋالغانلار يۈرەك بىر قويۇڭىزلار، گۈل بىر قويۇڭىزلار، ئانىڭدىن كېيىن ئىسىم قويۇپ بېرىڭىزلار ماڭا بىر تا. پىڭلۈنچۈگە يېزىپ قويسىڭىزلار بولىدۇ. مانا تارتىنچاق خېنىملارنىڭ يۈزىدەك قىزىرىپ، سارغىرىپ پىشتى. ئەمدى ئالساق بولىدۇ. تەخسىنىڭ ئاستىغا ماي سۈمۈرىدىغان قەغەزنى قويۇپ قويسىڭىزلار تېخىمۇ ياخشى بولىدۇ. بالىلىرىڭىزلارغا مۇشۇنداق ئوخشىتىپ قىلىپ بەرسىڭىزلەرچۇ، تالالادى يېمەيدىغانغا كۈتىدۇ. ئاپامنىڭ ھەممىدى ئوخشايدۇ دەپ. بۈگۈن ماڭا ئۆيۈمدە كىچىك بىر ئوماق مېھمىنىم بار دېگەن. نېمە لىڭشىنى ياخشى كۆرىسىز دېسەم، جىمىخۇانى ياخشى كۆرىمەن دەپ شۇنداق دېدى. شۇنىڭ بىلەن مەن سىزگە جىمىخۇاننىڭ شېڭجى بەنسىنى قىلىپ بېرەي جۇمۇ دەپ مۇشۇنى قىلىپ بەردىم. ۋەي، دەھشەت ئوخشايدۇ.